ترس ماسي مرادي ترس. توسان اڃا حساب ڪتاب ٿيندا. توسان اهڙو ته حشر نشر ٿيندو جو تون گهر کان ٻاهر نڪري نه سگهندينء. ڇو ابا ڇا ٿيندو ها؟ مون سان ڇو حشر ٿيندو؟ مون ڪهڙا ماڻهن جا ڍڳا چورايا آهن جو حشر ٿيندو؟ تون اها ڪاري بلا آهين جيڪا پنهنجا ئي ٻچا کائيندي آهي. اهي وڏيرا ڪم ڪونه ايندئي. مري ويندينء نه ته اهو سالار تنهنجو ڪلهي ڪانڌي به ڪونه ٿيندو. ڪي لڳي ٿو تو به ڀنگ پيئڻ شروع ڪئي آ. هائو تڏهن ته ائين وڦلين پيو. الائي ڇا مان ڇا پيو چئين. مون ڀنگ ڪونه پيتي آ. تون چريو ڌاتورو پيتو آ. ۽ ها اسان جي بربادي ۾ تنهنجو هٿ آ. ابا چئين ته الائي ڇا ٿيو. مون کي ته تنهنجي ڪا ڳالهه سمجهه ۾ اچي ئي نٿي. حيف هجئي. تو چند روپين جي ڪري ائين سدوري جو گهر برباد ڪري ڇڏيو. تو ائين ڪيو ڇو؟ مون کي ٻڌاء. مون برباد ڪيو آ؟ الا الا ڪر، مون تي الزام نه هڻ، مون ڪجهه به ناهي ڪيو. پنڌ پاڻ کان نه پڄي، لعنت وري گوڏن تي ها. پڄي وڏيرن سان پاڻ نه سگهو، الزام وري مون تي. مون ڪجهه ناهي ڪيو، اهو سڄو ڪم وڏيرياڻي بانو جو اٿو ها. منهنجا ڪپڙا به تو چوري ڪيا آهن. حيف هجي. توبه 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 نيڪي جو ته زمانو ئي نه رهيو آهي ۽ شابس مون کي نٿو ڏين. مفت ۾ تنهنجا ڪپڙا ڌوئي ڏنم ۽ وري سڄو الزام مون تي. واهه ڙي واهه واهه ڙي واهه. اهي ڀل ۾ منهنجي گهر رهجي ويا هئا ها تون وري مون تي چوري جو الزام ٿو هڻين. وڏي ڳالهه ڪري ڇڏي. ۽ اهي ڪپڙا ميڊم بانو تائين ڪيئن پهتا؟ ڪوڙ نه هڻ. مان ان وڏيرن سان نبري وٺان، پوء توکي به منهن ڏيندس. مون وٽ آهي ڇا جو حساب ڪتاب وٺندي؟ مانيء جي گرهه جي لاء به پريشاني. پوء به سڌرين ڪونه ٿي، ايڏي عمر ٿي اٿئي. چڱو هاڻي ڇڏ ڇڏ منهنجي جان، الائجي ڪٿان اچي منهنجي مٿي ۾ لڳو آهين. هل هاڻي ڳالهائي ته ٿو. بلا the. ته پوء اسان پنهنجو سر تريء تي رکي هنن جا محافظ ڇو ٿا ٿيون؟ پر ٿيو ڇا آهي خبر ته پئي. وڏي ڳوٺ مان پنڌ پئي آيس ۽ ٿڪجي پيس. هلڻ کان هلاک ٿي ويس. ٻيلي تون به زوراور آهين. هاڻي ان ۾ رئيس سالار خان جو ڏوهه ڪهڙو؟ ادا سالار خان ان رستي سان پئي آيو پنهنجي گاڏيء ۾ ۽ مون هٿ ڏنامانس، سڏ ڪيامانس، بيٺو ئي نه ۽ مون کي ڏسي گاڏيء جا هارن ڏنائين. ۽ پان پان ڪري هليو ويو پر جي مون کي کڻي ها ته ڇا ٿي پئيس ها؟ گاڏي گسي وڃيس ها. يار ڳالهه کي سمجهڻ جي ڪر، رئيس کي تڪڙ هوندي، رئيس جو ڏک نه ڪر. ها سائين، رئيس کي وڏي تڪڙ هئي، ريل گاڏي نڪري پئي وڃيس. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.